ہک میرے آلے دی دھرتی آلے روایت قائم کر ݙیو، ریت قائم کر ݙیو، اٹھی کے سارے جھمر کھیݙو۔ اٹھی پو۔ اندر ہولا تھی ویسی، اندر ہولا تھی ویسی، اندر۔ جھمر کھیݙ، واہ واہ۔ ہتھ اتے کر کے جھمر۔ اے ہے دنیا دی تاریخ دا سب توں وکھرا رنگ، جیڑھی ریت اڄ تساں قائم کر ݙتی ہے۔ واہ واہ۔ ٹھر ونڄاں ٹھراں، ٹھراں ٹھراں۔ دنیا دی سب توں وݙی جھمر the record اڄ 34واں خواجہ فرید ثقافتی ادبی سرائیکی میلہ۔ عاشق خان بزدار صاحب تہاکوں مبارکاں۔ سردار عاشق خان بزدار صاحب، اے تہاݙی محنت ہے۔ دنیا دی سب توں وݙی جھمر دا اعزاز میرے آلے دی دھرتی تے ݙیکھ۔ واہ واہ۔ رل کے آکھو واہ واہ۔ واہ واہ۔ ارشد چانڈیہ صاحب، پنڈ دے وچ دنیا دی سب توں وݙی جھمر دا اعزاز میرے آلے دی دھرتی کوں۔ واہ واہ۔ شالا وسدے رہو، شالا آباد تے شاد رہو تساں۔ شاباش، صدقے، صدقے۔ ہتھ اتے کرو، پتہ لڳے سارے جھمر کھیݙدے کھڑے۔ جیوو شالا، عمراں دراز۔ اوئے میݙے جندڑیاں۔ تساں تاں تاریخ رقم کر ݙتی اڄ، تاریخ۔ واہ واہ۔ واہ واہ۔ کمال ہے، دنیا ݙیکھسی، دنیا نچسی تہاکوں ݙیکھ کے۔ بس باقی دوست ٻاہر تھیون، جیڑھے جھمر کھیݙدے کھڑن او کھڑے رہون، باقی ٻاہر اپݨی اپݨی جاہ تے۔ نظم و ضبط دا مظاہرہ ݙکھا ݙیو، اے وی تاریخ رقم کر ݙیو۔ جیڑھے جھمر کھیݙدے کھڑن کھڑے رہون، باقی ٻاہر تھیوو۔ جیڑھا نہیں ٻہندا پیا، اوندے چولے کوں نپ کے ٻلھا ݙیو۔ جھمر آلے کھڑے رہون، جھمر آلے۔ صدقے، صدقے۔ واہ واہ۔ بھائی، باقی دوست ٻاہر ونڄو، جھومری کھڑے رہو، باقی ٻاہر ونڄو۔